آسمان اپر جیڑی بجلی چمکنی، اگر اے بجلی نہ چمکے تے اے دنیا ختم ہوئی گچھے۔ اس نے وچ موجود جتنے وی جاندار ہے، او سارے مارے گچھن۔ اللہ تعالیٰ قرآن پاک نی سورہ روم نی آیت نمبر 24 وچ فرمانے، اور اس کی نشانیوں میں سے ہے کہ تمہیں ڈرانے اور امید دلانے کے لیے بجلی دکھاتا ہے اور آسمان سے پانی اتارتا ہے اور زمین کو اس کی موت کے بعد زندہ کرتا ہے۔ بے شک اس میں عقل والوں کے لیے نشانیاں ہیں۔ ہن اس آیت کریمہ وچ بجلی نا ذکر ہویا، بارش نا ذکر ہویا، زمین نے مرنے اور اس نے دوبارہ زندہ ہونے نا ذکر ہویا۔ قرآن پاک اج سوں 1400 سال پہلے نازل ہویا، لیکن اس آیت نی ڈیفینیشن یا اس آیت نا مفہوم اج نی سائنس اساں کی اچھی سمجھایا۔ سو چلو اج اس آیت نا مفہوم سائنٹیفکلی ریزنز نال سمجھنے نی کوشش کرنے آں۔ شروع تساں کی لگسی کہ بندہ کہہ بانا پیا، ویڈیو بورنگ ہوسی، لیکن ساریاں گلاں کرنا لازمی ہے، اس ماریوں ویڈیو آخر تک ضرور تکیا ہے۔ تکو جیڑی اساں خوراک کھانے آں، اس نے وچ مینلی ترے میکرو نیوٹرینٹس ہونے، کاربوہائیڈریٹس، پروٹین اور فیٹ۔ اور اے ترے چیزاں اساں کی خاص مقدار وچ اپنی خوراک کی چاہینیاں ہونیاں۔ مثال نے طور اپر پروٹین اگر ایک بندہ اپنے وزن کی 0.8 نال ضرب دے، تے جیڑا نمبر آسی، اتنے گرامز آف پروٹین اساں کی اپنی خوراک کی چاہینا۔ مثال نے طور پر اگر ایک بندے نا وزن 100 کلو وا، تو اس کی 80 گرام پروٹین اپنی خوراک وچ ڈیلی بیسس وچ چاہینا۔ ہن اے پروٹین اچھنا کتھوں آ؟ دالاں، چاول، سبزیاں، پھل، فروٹ، انہاں چیزاں تو حاصل کرنے آں۔ اور اے چیزاں کتھوں اچھنیاں پیاں؟ انہاں چیزاں کی زمین پیدا کرنی پی۔ یا فر اساں پروٹین گوشت، دودھ یا انڈیاں تو حاصل کرنے آں۔ اور اے چیزاں کتھوں اچھنیاں پیاں؟ اے انہاں جانداراں تو اساں حاصل کرنے آں پے، جیڑے اگین اپنی خوراک زمین وچوں حاصل کرنے پے۔ پروٹین تھئی کیا چیز ہی؟ پروٹین بیسیکلی امائنو ایسڈز ہے۔ اور اگر امائنو ایسڈز نے تساں فارمولے تکو، تے انہاں وچ تساں کی نائٹروجن دسنا پیا ہوسی۔ پروٹین وچ 16% نائٹروجن ہونا۔ سو آسان زبان وچ اساں کی اپنی خوراک وچ نائٹروجن چاہینا ہونا۔ انسانی جسم کی نائٹروجن نی ضرورت ہونی، اور او نائٹروجن زمین وچوں او حاصل کرنا۔ سو زمین کول اپنی نائٹروجن موجود نہیں ہونی۔ اگر اساں ایک فصل بار بار راہنے رہیے ایک ڈوگے وچ، تے او فصل او نائٹروجن زمین کولوں چائی گھنسی، تے فر آنے آلے وقتاں وچ اس نے کول نائٹروجن ختم ہوئی گیسی اور فصل جیڑی ہے او نہ ہونے نے برابر رہی گیسی۔ جیڑے لوگ ایک سالے وچ ترے ترے چار چار فصلاں زمین کولوں گھننے، انہاں کی کھاداں بانیاں پینیاں، اور کھاداں وچ بیسیکلی نائٹروجن ہی موجود ہونا۔ سو اے جیڑے پودے اور درخت وغیرہ، اے اپنی نائٹروجن کتھوں گھننے؟ تساں آکھسو، اے ساڑی ہوا وچوں گھننے، کیونکہ ہوا وچ 78% نائٹروجن موجود ہونا۔ لیکن ایسا کوئی عمل موجود نہیں ہے، جس طرح پودے فوٹوسینتھسس نے عمل نال آکسیجن جیڑی ہے او ہوا وچوں گھننے، اس طرح نائٹروجن نا کوئی ایسا عمل نہیں ہے جس نے ذریعے پودے جیڑے وے ہوا چوں نائٹروجن کی حاصل کری سکن۔ ہن پیریاڈک ٹیبل وچ اگر اساں تکیا ہے تے ہائیڈروجن، ہیلیم، لیتھیم، بیریلیم، بورون، کاربن، نائٹروجن۔ نائٹروجن نا ستاں نمبر آ، مطلب کہ نائٹروجن کول ست الیکٹرانز ہے۔ دو تے پہلے شیل وچ آ گئے، آخری شیل وچ اٹھ ہونے چاہینے، لیکن اس نے کول پنج ہے۔ سو دو نائٹروجن آپس وچ ملی تے ایک نائٹروجن مالیکیول بنانے، ٹرپل بونڈ بنائی تے، ٹرپل بونڈ نے ذریعے اے دوئے نائٹروجن آپس وچ جڑنے۔ سو اے ٹرپل بونڈ بہت سخت بونڈ ہونا، اس کی تروڑنے واسطے ٹھیک ٹھاک انرجی چاہینی ہونی۔ سو جس ٹائم بجلی چمکنی، اس بجلی چمکنے وچ اتنی انرجی موجود ہونی کہ اس ٹرپل بونڈ کی او تروڑی چھوڑنی۔ اور جوں ہی اے ٹرپل بونڈ ترٹنا، تے نائٹروجن اتھا موجود آکسیجن نال ریئیکشن کری، بارش نے پانیاں وچ شامل ہوئی گچھنا، اور بارش نا پانی جیڑا وا، او دوبارہ زمین اپر آ گچھنا۔ اس طرح زمین کی نائٹروجن بجلی نے ذریعے اور بارش نے ذریعے اللہ تعالیٰ پرووائیڈ کرنے۔ سو میں اس آیت کریمہ نا مفہوم ایک باری پھر پڑھنا، اور اس کی نشانیوں میں سے ہے کہ تمہیں ڈرانے اور امید دلانے کے لیے بجلی دکھاتا ہے اور آسمان سے پانی اتارتا ہے اور زمین کو اس کے مرنے کے بعد زندہ کرتا ہے۔ بے شک اس میں عقل والوں کے لیے نشانیاں ہیں۔ سو اگر زمین کول نائٹروجن نہ وے تے زمین ختم ہوئی گیسی۔ اس نے پر جتنے جاندار ہے جیڑے زمین پروں خوراک حاصل کرنے پے، سارے ختم ہوئی گئے سن۔ سو صرف ایک لائٹننگ دے ذریعے یا بجلی چمکنے نال نائٹروجن نے بونڈ ترٹنے اور دوبارہ جیڑی ہے او نائٹروجن جیڑی ہے او زمین کی ملنی پی۔ باقی یار اگر اس وچ کوئی کمی بیشی رہی گئی وے، کوئی غلطی ہوئی گئی وے، معاف کریا ہے اور ماڑی اصلاح ضرور کریا ہے کمنٹ سیکشن وچ۔ ٹھیک ہے، تے باقی آخر پر یہی آکھساں کہ خوش رہو، آباد رہو، ہے ٹینشن نہیں گھننی تساں کسے چیزے نی، اللہ سوہنے نے حوالے۔ السلام علیکم۔